ما شاء الله. السلام عليكم، ان شاء الله تكونوا حبابي كامل لاباس. هذا فيديو spécial عاشقة الطيور. هذا ال couple تاعي تاع الكنار، يعني ما شاء الله، انثى ما شاء الله كانت حاضنة هذا، وانا كي شافتني ناضت من العش. هذا الذكر وهذه الانثى. على كل حال ان شاء الله يخدموا، mais انا مانيش معول عليهم، يعني باش يخدموا لي ليهم هما. هذا ال couple دايرو spécial، دايرو spécial هادو. دايرو spécial، يعني حاضن ان شاء الله للمقنين. يا الله كريم، بسم الله. السجنة تاع المقنين يعني ما شاء الله عليها، ان شاء الله تنجح لي كما كامل العوام ان شاء الله يا ربي، ان شاء الله تنجح لكامل الناس تاني. Bon، هذا كان تاع الاستحمام، بعد شويه نحي حطنا في الجره هذه تاع الطين. كما تعرفوا الفائده اللي فيها الماء يعاود يحيا الماء، يشربوا منه معليش، parce que فيه حط فيه خل التفاح وحط فيه الثوم تاني، شويه حريق كما تعرفوا تاني الفائده تاعها نعرفوها كامل. تيفات يعني غنيه عن التعريف، تراب النمل، دوار الشمس ما شاء الله، الأشجار والمواد التعشيش ما شاء الله. لقيتهم يبنيو في العش هذا ثاني، ما فهمتش انا وين راح exact، وين راح يحطوا البيض تاعهم مانيش عارف. كما لقيتهم تما وما معنا في العش هذا كما قلت لك، وانا تبان لي العش هذا اللي راح يديروا فيها. نشوفوا ترى بسم الله ما شاء الله، بس نجبدو نشوفو خير. ترى فيناوه ما شاء الله، جا ديما يعني نشوفها تجي هنا ان شاء الله لاباس. على كل حال سجنة بسيطة، لكن الحمد لله الطيور جاهزة ما شاء الله. إناث جاهزة، الذكر يلاحقهم ما شاء الله. إن شاء الله ربي يوفق الجميع. على كل حال ربي يوفق الجميع إن شاء الله يا ربي.